کوئٹہ ءَ 8 اگست ءِ ویل ءَ 8 سال سرجم، شہید بوتگیں وکیلانی کہول ءِ مردم انگت ءَ انصاف ءِ وداریگ اَنت۔ 8 اگست ءِ جوڈیشل کمیشن ءِ رپورٹ ءِ سرا ہچ عمل درآمد نہ بوتگ۔ 8 اگست 2016 ءَ سول ہسپتال ءَ وکیلانی سرا تراک ءَ 56 وکیل شہید کنگ بوتگ اَنت۔ 8 اگست ءِ ویل ءِ شہید بوتگیں وکیلانی ہپتمی سال روچ ءِ درگت ءَ کوئٹہ ءَ تعزیتی ریفرنس ءِ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ بلوچستان ءَ ہوار پشاور، کوئٹہ ءُ ایدگہ شہراں سیادی داروکیں وکیلاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ سپریم کورٹ بار کونسل ءِ صدر عامر زبیری ءَ گوشتگ کہ 8 اگست ءِ ویل ءِ بابت ءَ دوبرچاری ءِ درخواست جم دیگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مارا ہوار بوگ ءُ پاکستان ڈونر جوڑ کنگی ایں۔ پاکستان دیمروئی پلان جوڑ کنگ بوتگ، خلیجی ملکاں ہوار ایدگہ ملکاں پاکستان ءَ ارباں ڈالر ءِ سرمایہ کاری کتگ۔ پاکستان نوں چہ مشکلیں جاوراں در اتکگ، ملک ءَ بے روزگاری ءُ نیزگاری ہلاس کنگی ایں۔ جھل مگسی ءَ تیرگواری ءَ بیران بوتگیں دھکان کار امداد جوئی ءِ کوش ءِ مقدمہ، قومی اسمبلی ءِ باسک خالد مگسی ءُ آئی ءِ برات ایم پی اے طارق مگسی ءِ ہلاپ ءَ درج کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا امداد جوئی ءِ جنک ارباب جوئی ءِ مدعیت ءَ ایف I R درج کنگ بوتگ۔ ڈی ایچ کیو نصیر آباد ءَ علاج ءِ واستہ آیوکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ نادراہاں ءُ آہانی کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ اے ہسپتال ڈویژن ءِ مستریں ہسپتال اِنت۔ تیوگیں ڈویژن ءِ مستریں ہسپتال اَنت، بلے نادراہی واستہ ہاسیں آسراتی نیست۔ نادراہاں درمان ءُ علاج ءِ آسراتی نہ رسیت، آ دلپروش بنت ءُ واتر رواں۔ صحبت پور ءَ ہار ءَ سالے گوستگ، بلے ہار ءَ اثرمندیں مردم انگت ءَ ہما وڑ جنجالانی آماچ اَنت۔ سالے گوزگ ءَ پد ہار ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ پریشانی ءُ جنجالانی آماچ اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ ہار ءَ اثرمندیں مردمانی لوگانی سروے ہم کنگ بوتگ، بلے لوگانی بندگ ءُ دیگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ پنجگور ءَ اولی رند ءَ نشئی مردمانی علاج ءِ واستہ یک اسپتالے جوڑ کنگ بوتگ۔ پنجگور شہر ءِ ہوار کشگور ءِ دمگاں مزنیں کساس ءَ نشئی مردم موجود اَنت۔ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نشئی مردمانی کچ گیش بوہان اِنت۔ چرے سینٹر جوڑ بوگ ءَ پد گمان ہمیش اِنت نشہ ءِ گر ءُ دار بوت کنت۔ گوادر پورٹ کراچی ءُ اسلام آباد ءِ کارگسانی بند کنگ ءِ فیصلہ کتگ۔ واکدارانی گوشگ اِنت کہ ہیڈ آفس گوادر موجود اَنت، پمیشکا کراچی ءُ اسلام آباد ءِ کارگس مئے سرا گرانیں بار اَنت۔ اے دوئیں کارگسانی بند بوہگ ءُ گوادر پورٹ اتھارٹی ریونیو ءَ سالی لکھاں کلدار ءِ بچت بیت۔ کھیرتھر کینال اوست محمد ڈولفن ماہیگے گوں ٹپی ئیں جاوراں دست گپتگ۔ محکمہ فشریز ہال رسگ ءَ پد کینال ءَ سر بوتگ ءُ آئی ءَ ڈولفن ماہیگ دست گپتگ ءُ رپورٹ جوڑ کتگ۔ انتظامیہ ءُ محکمہ فشریز ءِ گوشگ اِنت کہ ڈولفن سندھ ءِ کور ءَ چہ کھیرتھر کینال ءَ اوست محمد ءَ اتکگ ءُ ادا ٹپی بوتگ۔ بالگتر ءَ بمب تراک ءَ کشگ بوتگیں ہپتیں مردمانی نماز جنازہ ادا کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ بالگتر ءَ یونین کونسل ءِ چیئرمین اسحاق یعقوب ءَ ہوار ہپت مردم بمب تراک ءَ کشگ بوتگ۔ آ وتی سیادانی ہمراہی ءَ آروسی ءِ مراگش ءَ پد واتر روگ ءَ بوتگ کہ نشانگ جوڑ کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ صوبائی حلقہانی حد بندی کالعدم قرار داتگ ءُ بلوچستان ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءَ پرمان داتگ کہ اگاں دیمی گچین کاری 2017 ءِ مردم شماری ءِ بنیاد ءَ برجم دارگ باں، گڑا الیکشن کمیشن حد بندی کمیٹی ءِ نیمگ ءَ کوئٹہ ءِ صوبائی حلقہانی حد بندی ءِ واستہ 31 مئی 2022 ءَ شنگ کتگیں تجویز ءِ بنیاد ءَ فارم 7 ءَ دوبر شنگ بہ کن۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سی پیک منصوبہانی پنجاب ءَ برگ بلوچستان ءِ مہلوک ءَ گوں زوراکی، پاک چین یونیورسٹی گوادر ءَ لاہور ءَ برگ ءُ پد اسمبلی نشتگیں بلوچ باسکانی بے تواری وت سوالیہ نشانے۔ بلوچستان پاکستان ءِ بہر زانگ بہ بیت، دیمروئی ءُ وشحالی ءِ منصوبہ بلوچستان ءَ دیگ بہ باں۔ مزن مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءَ اولی رند ءَ احوالکاراں ہیلتھ کارڈ دیگ بوتگ ءُ احوالکار بازیں جیڑہانی آماچ ءَ، احوالکاری ءِ پڑ ءَ اے یک مزنیں آشوبی گامگیجے، احوالکارانی واستہ ہاسیں فنڈ ءَ احوالکارانی کہول ءِ مردماں 40 لکھ کلدار دیگ بیت۔ پی ٹی I vice chairman Shah محمود قریشی ءَ گوشتگ کہ ملک ءِ جنجالاناں در آہگ ءِ یک راہ پلگاریں گچین کاریاں، جیل ءَ وکیلانی وسیلہ ءَ گوں پی ٹی I ءِ چیئرمین ءَ گند ءُ نند بیت، گڑا راہشونی کنگ بیت۔ فیصلہ آئین ءُ قانون ءِ ردا باں، ملک دیمروئی کنت۔ قانون ءِ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 2020 ءِ گچین کاری ءَ سالانہ نئیں حلقہ بندیانی کساس 120 روچ لگیت۔ آئین ءَ نبشتہ انت کہ 2017 ءِ مردم شماری ءِ درچ ءَ گچین کاری بوت نہ کنت، گچین کاری معطل نہ باں۔ الیکشن کمیشن پہ وہد ءَ گچین کاری کنائینیت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما مدام جہد کتگ کہ چشیں کار مہ کنیں، جمہوریت ءَ تاوان بہ بیت، ما پارلیمنٹ ءَ ہچبر زاہ ءُ بد نہ کتگ، ما زاہ ءُ بد ءِ سیاست ءِ سرا بھیسہ نہ کنیں۔ ما پارلیمنٹ ءِ دیما وتی لیکہ ایر کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ منی حساب ءَ گچین کاری نومبر ءَ باں، گچین کاری 2 ماہ گیش دیما شت نہ کناں۔ آئین ءِ ردا پاکستان ءِ گچین کاری 90 روچانی تہا بہ باں، اگاں حلقہ بندی بہ باں، گڑا فروری ءِ سیمی ہفتگ ءَ یا مارچ ءِ اولی ہفتگ ءَ الیکشن باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ دیمے گچین کاریاں پاکستان ءِ باندات ءِ فیصلہ ورناہانی ووٹ کاں۔ نواز شریف ورناہانی باندات ءِ سروکی ءِ فیصلہ سازی ءِ عمل ءَ دیما برگ لوٹیت۔ ما دیمے گچین کاری ءَ تپنگ، بمب، لٹ ءُ کٹ کنوکاں پروش دئیں۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ ایم کیو ایم مردم شماری ءَ چہ دلجم نہ ایں۔ ایم کیو ایم ءَ مردم شماری ءِ ردی رپورٹانی شر کنگ ءِ باز کوشش کتگ۔ نوکیں مردم شماری ءُ حلقہ بندیانی سرا گچین کاری ایم کیو ایم لوٹ بوتگ۔ 22 مئی ءَ پاکستان ءِ آبادی 25 کروڑ 54 لکھ گوشگ بوتگ۔